تے دلنور صاحب آہدن، ہر سجھ توں ولدے سجھ توݨی تیݙے پیار دی گفت شنید ہووے۔ میݙیاں اکھیاں توں رس نندر ونڄے، ہر وہم گمان بعید ہووے۔ توں کول ہوویں ہر پل دے وچ، لکھ حج تھیوے لکھ عید ہووے۔ ٻیا کم دلنور نہ کوئی ہووے، تیݙا رخ ہووے میݙی دید ہووے۔ تے اے حسن دا شاہ تیݙے سݨ چرچے، جھل بخت دا پاسا آئے کھڑے ہیں۔ اساں جڳ دے ڈھیر ستائے ہوئیں کوں ݙے آپ دلاسا آئے کھڑے ہیں۔ ساکوں خالی در توں نہ موڑی، بݨ جڳ دا ہاسا آئے کھڑے ہیں۔ دلنور اقبال بلند ہووی، اڄ بھر ݙے کاسا آئے کھڑے ہیں۔ اتے سنگت، اے جیڑھا شعر میں تہاکوں سݨیندا پیاں دلنور صاحب دا، اینکوں تساں جیڑھا دل دی گہرائی نال سمجھݨے تے شعر کیندے اتے لکھے دلنور صاحب نے۔ تیݙے حسن حسین اداواں توں ساݙی جان فدا لکھ وار تھیوے۔ تیݙے پیر مبارک جتھ آون، اوہا جاہ جنت گلزار تھیوے۔ پھل لال گلاب دے کر پوندن، جیں وقت مٹھی گفتگار تھیوے۔ دلنور ہزاراں حج ساݙے، تیݙا جیں ویلے دیدار تھیوے۔ تے اڳلا شعر ہے، جیڑھا پیار کنوں اݨڄاݨ ہووے، اوں ڈھول تے مرݨ دا کیا فائدہ؟ جیں کم دے وچ نقصان ہووے، او کم کرݨ دا کیا فائدہ؟ جیں بندے وچ نہ دید ہووے، اوندا پاݨی بھرݨ توں کیا فائدہ؟ دلنور ݙریجے رب کولوں، کہیں بشر توں ݙرݨ دا کیا فائدہ؟ اتے رب جیکوں بخت لاوے تاں ول ایں لیندے۔ دلنور آہدے، میݙی آس امید دے وݨ اڄ کل پئے ساوے تھیندن سک سک تے۔ جیڑھے بھڄ تے ݙکھ ہن ڳل پوندے، اڄ دوروں ڈھہیندن رک رک تے۔ جیڑھے لوک رکھیندے تک نہ ہن، اڄ اوہے لنگھدن لک لک تے۔ دلنور ستارہ ایں چمکے، آ دشمن ملدن جھک جھک تے۔ اتے جیں بندے کوں وݙائی دا فخر ہوندے، بخت دا ماݨ ہوندے، وݙیپا ہوندے، تے اونکوں کہیں دے اتے تک نئیں پوندی۔ تے اتھائیں دلنور آکھے، اینکوں آہدے نئیں محض دلیری، کہیں مسکین غریب کوں لٹ گھنݨا۔ کن مار کراہیں ݙاڈھے توں، کمزور شریف کوں کٹ گھنݨا۔ پا ظلمی تیر کمان دے وچ، بلبل دا سینہ چٹ گھنݨا۔ دلنور دلیری وݙی ہے، ابلیس دی ڳچی گھٹ گھنݨا۔ جے اتنا ہی دلیر ہئیں تاں ونڄ کے ابلیس دی ڳچی گھٹ تاں پتہ لڳے۔ تے جݙاں بادشاہاں کوں وقت پوندے، آ تخت توں تلے گھم تھیندن۔ عروج کوں زوال تاں سئیں لازم ہے۔ بخت، عروج، غریبی، اے کہیں دا متر کائنی ہوندیاں، کہیں پاسے وی مڑ سڳدین۔ جݙاں بادشاہاں کوں وقت پوندے، آ تخت توں تلے گھم تھیندن۔ کئی ملک بدر تھی ویندے ہن، کئی جیل دے وچ آ ضم تھیندن۔ جیڑھے عیش پلنگ دے سمدے ہن، اڄ اوہے خاک تے سم تھیندن۔ دلنور نہ پکڑے رب شالا، جیلے پکڑے اوکھے دم تھیندن۔ واہ، دلنور ٻہوں زبردست شعر لکھے۔ اللہ دی پکڑ اچ کوئی نہ آوے، جیلے اللہ سئیں ول پکڑے نا، دم وݙے اوکھے تھیندن ول۔ تے اڄ شاعری جیڑھی حقیقت دے اتے میں پڑھدا ٻیٹھاں، سارے دلنور دے شعر ہن۔ حقیقت دے مبنی ہے شاعری، دلوں سمجھیسو، سمجھݨ والا بندہ سمجھیسی۔ اگر تساں میری ویڈیو پوری ݙیہدے وے تاں میکوں کمنٹ تے ضرور ݙسیسو۔ تے آہدے، بن مرشد منزل نئیں ملدی، لبھ مرشد منزل تاں ملسی۔ اے تاں ڳالھ صحیح ہے سئیں۔ جیویں وکیل بنا تساں کوئی کیس نئیں لڑ سڳدے، جج کوں نئیں مل سڳدے، اتھاں وی اوویں ڳالھ ہے۔ بن مرشد منزل نئیں لبھدی، بن مرشد منزل نئیں ملدی، لبھ مرشد منزل تاں ملسی۔ جیویں آکھے مرشد کر اونویں، کتوں عمل تاں سکھ دی چھاں ملسی۔ سب پردے تیں توں ہٹ ویسن، ہر مسئلہ عین عیاں ملسی۔ دل نور جے مرشد کرم کیتا، پچھے مٹھ وچ جمل جہاں ملسی۔ واہ واہ۔ تے رکھ آیوں آس سخی تیݙی، توں منہ نہ پھیر دعائیں ݙیسوں۔ ہک بندہ آس رکھ ونڄے کہیں دے اتے تے اڳے او منہ پھیر ونڄے تاں بڑا ݙکھ تھیندے۔ اتھائیں دل نور آکھیس، رکھ آیوں آس سخی تیݙی، توں منہ نہ پھیر دعائیں ݙیسوں۔ پنے تیݙے در تے اوکھے ہیں، کر کرم چا ڈھیر دعائیں ݙیسوں۔ تیکوں یاد رکھیسوں جتھ رہسوں، نت شام سویر دعائیں ݙیسوں۔ دل نور سلامت حسن رہی، ݙے حسن دی خیر دعائیں ݙیسوں۔ ہک بندہ کہیں دو ونڄے، ٻہوں اوکھا ہی پڄے، ٻہوں ترلے کر کے پڄے تے اڳوں آس ہی پوری نہ تھیوے تاں ارمان ݙاڈھا لڳدے وے۔ ساݙی ویڈیو دا آخری شعر ہے سنگت۔ ساکوں رب سئیں پیسے ڈھک ݙیندا، دلبر کوں تول تے گھن گھندے۔ ہائے، ہائے، ہائے۔ اے غریب دی آواز ہے وے۔ چلو میݙی چا سمجھو یار۔ ساکوں رب سئیں پیسے ڈھک ݙیندا۔ ویسے الحمدللہ یار، کوئی شے دی کمی کینی، اللہ پاک نے ٻہوں کجھ عطا کیتے۔ ساکوں رب سئیں پیسے ڈھک ݙیندا، دلبر کوں تول تے گھن گھندے۔ کوئی ٻولی ݙیندا جے جتنی، ودھ ٻولی ٻول تے گھن گھندے۔ ساکوں جیں ماحول اچ مل پوندا، اساں ہوں ماحول تے گھن گھندے۔ دل نور نہ رکدے کہیں صورت، اساں سب کجھ ڳول تے گھن گھندے۔ ہائے ہائے، بہت زبردست۔ سنگت، ویڈیو اچھی لڳے لازم سبسکرائب کریسو، ساݙی سپورٹ کریسو اور شیئر کریسو، سب کمنٹس وچ ضرور ݙسیسو لازم۔ اللہ حافظ۔